السلام علیکم، گلیں راج مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدش مند ما ساڑیاں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سجاں چہ پیش اللہ تعالیٰ ءِ لکھ منت ءَ گریں کہ مار شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ قدرتی نظام مارا سکین دنت، ہمک روچ، روچ در کئیت شپ ءِ تہاری ءَ گار کنت اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ گلیں راج، انچو شما سرپد اتاں، ہمک روچ، ہمک سہب ما تئی مراگش ءِ بندات کنیں۔ جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیں، گوں جھد و کوشستا کہ مراگش جوان بگوزی۔ یک جوانیں سرپدی مارا شما تک سر ببی۔ اور اے سرپدی ءَ زورگ ءِ ہاترا منی گوما ہمراہداری منی کو ہوسٹ حفظہ شکیل۔ جی حفظہ۔ السلام علیکم، من حفظہ شکیل، کائنات ءِ کو ہوسٹ۔ جیسے کہ شما سرپد ئے، ہر روچ مئے گوما یک مہمانے ہمراہدار بیتی، مرچی بھی مئے گوما مہمان ہستے، تربت ءَ چہ اتکگاں۔ اور آئین انٹروڈکشن ءِ حوالے اگر گپ بہ بیت تو انٹروڈکشن ءِ محتاج نیاں، پرچہ کہ شما ہوں زانتا واجہ مروچی کہ استیں ماجد صمد مئے گوما ساڑی انت، واجہ وش اتک کنیں مراگش تہا، بیورو چیف وش نیوز ضلع کیچ ءِ، اور اے گوما ہمراہدار اے واجہ لال بخش قومی، سینئر صحافی تربت ءِ، نمائندہ آج نیوز ءِ۔ تو واجہ وش اتک کنیں مراگش تہا اور گپ کنیں مروچی تربت ءِ وشی ءِ سرا، تربت ءِ حال احوالا، تربت ءِ مردماں چہ زیریں، پرچہ کہ منا باز وشی بیتے ہما وہدا کہ تربت ءَ چہ یا بلوچستان ءِ کجام ہم دمگ ءَ چہ مردم کاینت تو منی واسطہ آ مراگش باز جوان بیتے۔ رویں مہمان نیمگا، مراگش ءَ دیما بریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون شما، جوڑ وش ئے؟ شکر۔ شمارا وش اتک کنیں تئی مراگش تہا، شما اتکگے بہر زرتا اور منتواریں کہ شما مئے واسطہ وہد کشتگ ات۔ شمئے ہم منتواریں کہ شما مرچی تئی مراگش ءِ واسطہ مارا لوٹارتا، خاص کر کائنات تئی و بانک مرجان کہ پروگرام ءِ ڈائریکٹر ایں کہ آیار مارا لوٹارینتا، مارا موقع داتا لنتے گپ کنگے وتی مہلوک ءِ دیما۔ سلامتی۔ بالکل، مئے واسطہ وشی ءِ گپ ایش انت کہ پرچہ کہ ما ہوں منتظر بیاں، ہر وہدا ما گوشاں بلوچستان ءَ چہ کہ مہمان کایاں، منی دل سک وش بی کہ چاہے آ مئے نودربر بہ باں، حتی کہ اگاں مئے وتی کہ استے بیورو چیف کہ ساڑی انت تو لازم تربت ءِ وتی اودے حال احوال، اودے وتی مردم گیش وشتر دات کت کنت، اودے موسم ءِ حال، اودے ایجوکیشن ءِ، اودے ہیلتھ ءِ حال احوال، اودے نارمل چاگرد ءِ کہ استے چے حال ءِ، آ حالاں مروچی ما لازم گریں۔ جی ماجد، تو چون ئے، تربت ءِ حال احوال؟ تربت شر انت، زیبائیں علاقہ ءِ، وشیں علاقہ ءِ، بلے تربت ءَ یک چیزے است کہ گرمی سک باز انت، خاص کر اے سال ءَ گیشتر گرمی، انو سپٹمبر ءِ ماہ ہلاس بوگ ءَ ہم سک باز تربت ءِ گرمی انچو سما بی کہ جون جولائی، ویسے ٹیمپریچر کہ زیادہ ہائی بی جون جولائی ءِ ماہ ءَ ہائی بیت انت، بلے انو ہم سک باز تربت ءَ گرم انت۔ مردماں روزمرہ کار ءِ واستہ ڈن ءَ درآیگ ءَ بھی باز مشکل بیت انت کہ باز سک باز گرم انت، گرمی ءِ سوب ءَ چہ۔ و تربت ءَ ایشی کہ یک شلا ایچو وھدے کہ پسماندہ بوتا، نوں ایشی کہ دیمروئی نیمگ ءَ روگا انت، ترقیاتی کار ہم چیزی حد تک حکومت ءَ پاس کتگاں۔ و باید ایشی کہ ایشی سرا تیزی سرا عمل کنگ بیت۔ ایجوکیشن ءِ حوالہ چہ بھی تربت سک باز دیما روگا انت۔ مئے اچی کہ نودربر کہ استاں، جنک و بچکیں، تربت ءِ جند ءَ چہ ہوار پوری پاکستان ءَ چہ کہ یونیورسٹیز استاں، کالجز استاں، اودا وانگاں شریں وڑے ءَ۔ ماشاءاللہ، باز جوان انت، پرچہ کہ ہر جاہ ءَ نا، ہرچ شہر ءِ یک علاقہ ءِ طرز زندگی مختلف بیت۔ ما گندیں، ما اگاں کراچی ءِ شہر ءَ نشتگیں تو ادا ہرچ شہری تقریباً یک وڑے زند گوازینی۔ صبح بیلا پاد آ، یک روٹین سیٹے کہ اے کنگی، اے کار گشینگی، یا کسی آفس ورک کنگے، کسی کالج یونیورسٹی ءِ نیمگ ءَ روگے۔ تو ہر چی ہم چاگرد یک مختلفیں اندازے بیتے۔ تو واجہ لال بخش، شمئے نیمگ ءَ کائیں کہ چون اے تربت ءِ کہ استے زند ءِ طرز زندگی؟ تربت کستیں وشیں، چون مارا وتی علاقہ وش بی، ما کستیں ہمے علاقہ ءَ وتی نشتگیں، سیاست ہم کتا، صحافت ہم کتا، اسٹوڈنٹ لائف بوتا، ہمودا کالج، ہمے کار درا چیز کتگ۔ نوں بقول ماجد صاحب ءَ کہ تربت ءِ تنی وقت ءِ موسم ءِ حوالہ ءَ کہ تنگہ تنگہ گرم انگا۔ اے اکتوبر کسے آئیگا ہیں، بعد انت پیشا زمانہ انچو بوتا، نوں موسمی ہم پورے دنیا تا تبدیلی اتکگاں۔ ہمے موسمی تبدیلی حوالہ انوں کستیں سجاد رو چینج بوتگاں۔ نوں زمستان کستیں تو مئے کرا درا نبی، سالاں سال پورا گرما آگے۔ نوں خاص کر مئے علاقہ جو میرانی ڈیم و علاقہ کسے تعمیر بوتاں، اے بندہ ایشانی آپانی کسے آپس ماپس کسے نوں باز پاد اتکاں، موسم کسے باز بچین بو۔ ادا صرف دسمبر، جنوری، فروری ءَ کمے کسے سرد بی، بلے بازیں مخلوق مئے علاقہ کوٹ کم گورا کسے استعمال کنتے۔ آ سال ءِ 9 ماہ کسے مئے کرا کسے گرم ہے۔ جی ہاں۔ باقی ایجوکیشن، سیاست، صحافت، اے علاقہ کسے شر ہمے مخلوق مئے کسے چو شریں بلوچی کسے علاقہ ہے، وشیں کسے علاقہ ہے، باز زبردست ہے۔ تربت ڈیپ ڈاؤن جیسے معاملات ہیں نا، وہ ما لازم ڈسکس کرنا، بلے پیش ہے کسے وشیاں ما ڈسکس کرنا لوٹاں۔ ہر جاہے یک اٹریکشن بی، مطلب کہ تو اگر کراچی ءَ گوشے، کراچی ءِ سی ویو سدنا چہ زیادہ مردم اٹریکٹ کنتے۔ تو آ مردم کہ استے ڈنا، مطلب ڈنے ملکا چہ کایاں یا ڈنے کسی صوبے چہ کایاں، شہر چہ کایاں، تو آ گیشتر آیانی فوکس بی کہ سی ویو، سی سائیڈ، سی ریسٹورنٹس بہ باں، یا باقی جستے ترگے جاہ بہ باں، آ آوانی نیمگا رواں۔ تربت ءِ جو استے اٹریکشن سینٹر چی انت؟ تربت ءِ توکا وشی کہ جاگہ جند و سک باز ایں۔ اودا اٹریکشن ءِ حوالہ چہ بگوشی کہ دری مردمے، دگہ شہری مردمے کہ بیتیں، آ بوشی ما تر و تاب کیں، ما بچاریں شہر ءِ جند۔ تربت ءِ یک جند ایشیں کہ آ کہ تر و تابی واسطہ کیت، آئی واسطہ نوکی چیزے بیت، آ ہمے علاقانی مچکدگ ایں۔ کہ اودا ایشی کہ مچ ایں، خاص کر آمین سبزہ باز ایں نا؟ سبزی باز ایں۔ پدا ایشی کہ آمین کہ خاص کر بیتیں، گڑا اودا ایشی کہ تو روے، دگہ شہر ءِ مردمانی واسطہ یک نوکیں چیزے بیتیں۔ کہ روتے مچکدگیں مختلف قسم ءِ ناہ استاں۔ پدا ایشی کہ مئے کیچ ءِ توکا چہ کہ گوستگیں چیزی سال پیسر و سک باز قسم ءِ ناہ بوتگاں۔ انو کہ خشک سالی ءِ وجہ چہ بازیں گرودار نہ بوگ ءِ وجہ چہ حکومت ءِ توجہ نہ دیگ ءِ سبب ءَ چہ بازیں کہ مچ کہ استاں، آ انسرا انو مردم 30 ءَ چہ نزدیک ءِ قسم ءِ چہ کہ مچ استاں، ناہ استاں۔ و تو کہ چوشیں لہتے پوائنٹ ویو ءِ نام اگر گاتے، آئی ءِ توکا مئے علاقہ یک استیں میرے کلات ایں، شریں جاگہ، زبردستیں ہسٹوریکل جاگہ۔ بلے اود ایشی کہ مردم، کش و کرے مردم کاں، ہنچو کہ آیاں کتابانی توکا ونتا، کہانیانی توکا ونتا، شعرانی توکا آیاں اشکتا۔ تو آ لوٹا کہ ما اے جاگہ بگندے، بلے چونیں جاگہ اے۔ وھدے کہ آ جاگہ مردم رونتی ایں، مردم مایوس باں، مردم دلپروش باں۔ چے سبب انت؟ پرچا کہ تنی وھدی آ میری کہ کلات ءِ سرا ہچ دلگوشی دیگ نہ بوتا۔ آئی ءِ کہ ہما کہ تربت ءَ شش کہ روگ ءَ بے ہما میری ءَ کہ میری کلات ءِ سرا ایشاں میری روگ ءَ بے، ادے روڈ استیں، بلے اے میری کلات ءِ کہ وھدے کہ چہ لنک کہ روڈ استیں، ادشی پرشت و پوش آماچیں، شر کنگ نہ بوتا۔ آئی ءِ جند ءِ سیفٹی واسطہ ہچ توجہ دیگ نہ بوتا کہ اے لوڑگا ایں کلات ءِ جند۔ و پیشے کہ ما کہ چوشیں میپ بوتا تو اودا چی فوٹو انتو کہ گندے تو عملاً اے جند گندے باز مردم دلپروش بیت کہ کسے مطلب زمین آسمان فرق جاگہ ہے۔ آئی ءِ مردم تر و تاب واسطہ کم از کم ایشی ءَ را چار دیواری کنگ بوتیں، محفوظ کنگ بوتیں، ایشی جند ءَ را کم یک شریں حالتی ءَ کنگ بوتیں۔ پدا یک پکنک پوائنٹ ءِ واسطہ بہترین جاگہ کہ کم شر کنگ بوتیں، کم از کم دور ءَ چہ یک مردمے کیتیں، یک ساہگے ءَ نشت بکنتیں، کم انجوائے کت بکنتیں، بلے اے نیمگ ءَ ہچ دلگوشی دیگ نہ بوتا۔ دگہ بازیں کہ پوائنٹس استاں کہ تر و تاب ءِ واسطہ جانگونگان کہ اود گوشنتیں کہ وھدے کہ ہور بیتیں، آئی ءِ باز خوبصورتیں ندارگے۔ وھدے کہ ہور بی ما رویں پکنک ءِ چیز ءَ رویں، و اود خوبصورت ندارگے، مختلفیں جاگہ آپ ایں، پدا کوہانی وتی مختلفیں شیپ ایں، پدا تو گوشگ ءَ اور من فیل کنگ ءَ آں۔ پرچا کہ منی جند نہ شتا نا، تو من یک ایکسائٹمنٹ اے کہ من برواں تربت ءَ بگنداں، بس وش اے، مطلب خوبصورتی ندارگانی ما صرف عشق کنگ ءَ آں، کنٹینیو کناں، بلے ماجد ادا کالر مئے گوما ودار کنگ ءَ، کالر زورے۔ جی۔ امداد مئے گوما ہمراہداری پنجگور ءَ چہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، منی برات شما وش ءُ جوڑ وش ئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ مہربانی۔ ببخشی واجہ، شمئے کال ڈراپ بیت۔ من نزاناں شما چیزے گوشگ لوٹگ ءَ ات، مہمان انگو شما پدا کال کت کنے تا مارا اور مئے گوما ہمراہداری کت کنے۔ جی، شما گپ ءَ ات تربت ءِ وشیانی۔ اے پوائنٹ ایش کہ امداد کہ فون کنگا پنجگور ءِ، مئے مکران ءِ یک اہمیں علاقہ ءِ، پنجگور بھی سک باز جوانیں علاقہ ءِ، اود مردم مہمانداراں، باز جوانیں مردماں بیت، اود بھی بازیں سینریز استاں پنجگور ءِ۔ پھر ما کہ کیچ ءِ حوالہ، تربت ءِ حوالہ گپ کنگا اتیں، ما گوش کہ جانگونگان کہ استیں، باز بہترین جاگہ، اور بھی مختلف علاقہ چوشیں پوائنٹانی سرا کہ آپ مچ بھی جمع بیتیں، ما کور ءِ چوشیں چہ بازیں فیملی پدا اوراں چہ بعد رونتیں، ہمودا پکنک کننتیں، اور چو مردین وتی سنگتانی گوما رونتیں، فیملی وتی فیملیانی گوما رونتیں، اود پکنک کننتیں۔ بلے اود بھی تنی وتی ما نوشتگ کہ گوستگیں کہ میونسپل کارپوریشن بوتا، ضلع کونسل بوتا، یا کہ انو کہ ضلع چیف آفیسر استیں، کہ میونسپل کارپوریشن کہ استیں، و صوبائی حکومت گوستگیں باں، چہ کہ انوگیں باں۔ اے نیمگا چہ ہچ توجہ دیگ نہ بوتگ کہ ما تربت ءِ کہ اے وڑیں تاریخی جاگہ ءِ، آئی ءِ لنتیں کہ ہما کہ سینریز استاں، تاریخی جاگہ کہ استاں، آیاں ما بہتر بکنیں کہ دری مردمے کیتیں، آ گوشی کہ ما تربت ءَ ما یک جاگہ سیر و تفریح بکنیں، ما کجا جاگہ برویں۔ بلے جاگہ پوائنٹس استاں، بلے آیانی نیمگا دلگوشی دیگ نہ بوتا، جوڑ کنگ نہ بوتگاں، بہتر کنگ نہ بوتگاں، مردمانی واسطہ ما نندگے واسطہ چوشیں آسراتی، جیسے کہ ما گندیں کراچی یا کہ ما اسلام آباد دگہ جاگہ رویں، پکنک لنتی سینریز استاں، اودا رے تو تر و تاب کنے، اودا کنٹین استیں، مردم رش نندگے جاگہ، سائیدان جوڑ کنگ بوتا۔ نو مئے تربت ءِ اے بازیں علاقہ توکا کہ اودا کلات کہ استاں، تاریخی پوائنٹس استاں، سیر و تفریح جاگہ بہترین خوبصورتیں ندارگ استاں، پرچہ کہ مئے علاقہ زیادہ کوہی علاقہ ہاں۔ نوں آیانی اگر کم جوڑ بکنے باز زیبا خوبصورت بی۔ ما رویں وھدے کہ مارا پکچر پیش دارگ باں اسلام آباد ءَ، ما گندیں کہ کوہانی سرا چوشیں ہوٹل جوڑ کنگ بوتا، پکنک پوائنٹس جوڑ کنگ بوتگاں، بلے ایشا چہ بہترین اسلام آباد و ایدگہ علاقہ پاکستان ءَ چہ بہترین علاقہ مئے ضلع کیچ ءِ توکا استیں۔ صرف آیانا کم بہتر کنگ لوٹی۔ کم میں اگر 2-3 لکھ ءَ چہ اگر خرچ کنگ بہ بیتیں، پکنک پوائنٹانی سرا بہتر بیتیں۔ انو چونی ءَ میرانی ڈیم، انو پدا یک میرانی ڈیم ءَ کہ بازیں مئے جاگہ مردم کانتیں، اودا ہم وزٹ کناں، میرانی ڈیم ءَ کم چارنتے، یا آپ ءِ لیول ءَ چارنتے۔ پدا میرانی ڈیم ءِ کہ کش ءُ کرا کہ کشت و کشاری بوتا، جاگہ سر سبز و آباد ایں، ادا مردم رواں انجوائے کننت۔ و موجودہ حکومت ءَ یک چیزی پاس کتگ کہ اچی کہ مکران و پورے بلوچستان ءَ جگہ کہ پکنک پوائنٹس استاں، ایمی سینریز استاں، تاریخی مقامات استاں، آیاں بہتر کنیں۔ و ای حوالہ چہ مئے تربت ءِ کہ مئے مکران ءِ ڈپٹی، سوری، کمشنر مکران، آئی ءَ بھی ای حوالہ کمو ورک کتگ ءَ، خصوصی توجہ داتگ ءَ۔ بلے وفاقی کار نہ وزیر بوگ ءَ۔ زبیدہ جلال ءَ کہ بروت میرانی ڈیم، سوری، میری کلات ءَ اود وزٹ کت، گدا آیاں ڈیزائن چارتگ انت، دگہ بازیں کہ تاریخی پوائنٹس استاں چارتگ انت۔ پیپر ورک ءِ تہا صحیح چیز بوتگاں، بلے تنی وھدی امپلیمنٹیشن ءِ نیمگا نہ شتگاں۔ صحیح۔ لال بخش، شمارا چہ جست کنیں، چہ کہ سینٹر آف اٹریکشنز ہیں سجے جاگہ، یک شہر یا کہ روے، انچو کہ من گوں من ندیست، من یک ایکسائٹمنٹ استے کہ من اگا کایاں تربت ءَ تو ما کجام نیمگا رواں، ما کجام جاگہ کہ استے کہ اودا منی سیر و تفریح بہ بی یا یک ٹورزم ءِ حساب ءَ اگر یک ٹورسٹ پیدا کے تو کجام کجام پوائنٹس آ، اسپیشلی اودے جو ہسٹوریکل پلیسز ہیں، جو ہسٹری ءِ حصہ ہیں، آیانی حفاظت چکا ضروری ہے۔ نہ، من چو ماجد صاحب کسی گپا ات، ہمے مئے اے جاگہ کسی درا شرے باز زبردستیں جاگہ، بلے آہانا کسی حکومتی کسی سرپرستی نہ بوگ ءِ وجہ چی اے درا کسی چینا۔ اے میری کلات مقصد میں وڑا یا میرانی ڈیم ہیں، بوتا شر بنائیں تا آپ اسٹوریج، بلے ای توکا پکنک پوائنٹ are شریں وڑیا انگا مزید ڈیزائن کنگ بنائینگ، زیارت ڈیم ہیں، سوات ڈیم ہیں، اے ڈولیں بلیدہ توکا، دشت توکا، بازیں دگہ ڈیم کسی بستگاں، بلے آنی آپ اسٹور ہیں۔ کمیں بس انچیں ضرورت ءِ واسطہ آپ آنا اسٹور کتا، بلے آنا پدا ای سرا ضروریات ہچ پچے نہ کنگا۔ ما سر یکی میرانی ڈیم آ چے، باقی آنی تا چین چینلز و کار کسے نگشتا، دگہ ایگری کلچر پرپز ءِ واسطہ، باقی صرف انچو آپ اسٹور کتا کہ ہما سطح زمین آپ کسے ببیتے۔ بلے ہنگت تک سے مزید باز ڈیم ءِ ضرورت ہیں۔ و چونایا کہ تفریح مقامات کسے باز ہم علاقہ کسے کونے کونے کلات ہستاں، سامی کلاتیں، گورکوپ کلاتیں، تمپے کلاتیں، بلیدہ کلاتیں، دشتہ کلاتیں، بازیں ہر جاگہ میں کسے علاقہ رے کوہنے کوہنی تاریخی کسے مقامات ہر جاگہ کہ ہستن۔ بلے یہ کسے حکومتی سرپرستی نہ بوگ ءِ وجہ چے، مہلوک ءِ عدم توجہ وجہ چے، اے نوں کھنڈرات بوگاں، پرشگاں، تاریخی مقامات کسے درا خراب بوگاں۔ تربت شہر ءِ توکا کسے یک سردار دینار خان ءِ کسے یک کلاتے بوتا، تربت کلات۔ آ کسے باقاعدہ 150 سال ءَ کسے سردار دینار خان ءَ کسے کیچ ءِ توکا حاکمیت کتا، بلے اے وڑے کسے چو داشتگ آئی کی تاریخ کسے بالکل ختم بیتی، ہر ہچ کسے چیزی زانگ نہ بی۔ انو کھنڈرات ہیں مخلوق کسے آرا چو، او پیش آپ ونچو عام کسے لیٹرین حساب استعمال کنگے چو کپتا یلا۔ تربت ایجوکیشن ءِ حوالے چی حساب ہے؟ تربت ایجوکیشن میڈم باز شر انت، تا کسے چلگا ہیں ہمے ڈولا۔ انو کسے کرونا سسٹم یا بوتگاں، تی اسکول درا کسے بند بوتگاں۔ بلے بزاں انو کسے درا باقی ٹوٹلیں کسے پچاں، تی اسکول بازیں جاگہ پچاں، تنگہ تنگہ ٹیسٹنگ بوگاں، کرونا کسے ہستیں، تو آ کسے بند کنانا۔ بازیں آہانی نوکی ٹیسٹ میسٹ بوانا انتظامیہ اور اے درا چیکنگ کنگا، ڈاکٹرز یا در چیکنگ کنا، ہر چیز اسکول آگا کیس چیز کسے درت، گڑا ہر کسے پوری طورا بند کنگا۔ باقی مجموعی طورا کیچ کسے بچاوی یک انچیں تعلیم یافتہ علاقہ ہے۔ آ بلوچستان ءِ منگشی سرپد شتریں کسے تعلیم یافتہ علاقہ ہیں کہ اودا شریں شریں کسے مردم پیدا بوتا، پڑھا لکھا مردم، تعلیم یافتہ مردم۔ بلوچستان ءِ توکا کسے کیچ کسے ویسے ساری نام بوتا کہ توکا تعلیم یافتہ مردم باز ہیں۔ اور تعلیم ایجوکیشن ریشو ہم شر ہے، انو کسے یونیورسٹی کسے بنتا میں کرا، میڈیکل کالج، کسے ایلیمنٹری کالج، اے دگہ degree college, girls college, boys college. اور ڈاکٹر مالک صاحب ءَ پدا ہمے علاقہ را کسے مزنیں کالجانی واسطہ کسے دریں بلڈنگز بستگاں، یونیورسٹی بلڈنگ بستگاں، پدا بس مس ہم داتا، شریں وڑیا کسے عام غریب چک کسے ہمودا ونت کنتے۔ ایجوکیشن کسے مزن چینیا۔ یکے ارا گنجائش ہستیں، آ دیما ہم روتیں، مئے علاقانی گونڈو باز کراچی، اسلام آباد، کوئٹہ و دومی جاگہاں کسے ہم شتگاں۔ جیسے کہ اودا پرائیویٹ اسکول بھی ہستے یا خالی گورنمنٹ؟ پرائیویٹ اسکول ہم بازیں، غالباً 80 ءِ لگ بھگ ءَ مئے ڈسٹرکٹ کیچ ءَ کسے اسکول ہستاں کہ آ لہتیں کالج ہم شکلاں، لہتیں ہائی سیکشن ءَ، ہائیر ایجوکیشن ءَ، و لہتیں پرائمری سیکشن ءَ کسے ہم وانگا۔ پرائیویٹ ءَ بازیں چینا تک وانا ہستاں۔ ماشاءاللہ، اودا یعنی کہ تعلیمی نظام ما گوشت کنی کہ بہتر بوان ہے۔ اور اگر ما کووڈ ءِ ہبر شما کتے تک کہ کوارنٹین ءِ ٹائم یا لاک ڈاؤن ءِ حوالے ءَ، آئی چہ پد انی چے صورتحال ہے اسکولز آنی اور دوران ءِ جستے کورونا ءِ کہ استے کورونا وائرس ءِ لاک ڈاؤن، اودا چنچو افیکٹ بیتا؟ مئے ڈسٹرکٹ کیچ ءِ توکا چہ تربت شہر ءَ چہ ہوار ضلع کیچ ءَ کورونا وائرس بھی باز پھیلتا۔ وہ گوستگیں کہ لاک ڈاؤن چلگا اتاں، اے دوران ءَ کہ یک ترس و بیم ءِ مردم آماچ اتاں، کم احتیاط کو مردم لوگا اتاں، پچکہ لاک ڈاؤن یک سلسلہ چلگا۔ تو آ ٹائم ءَ بھی بازیں مردم متاثر بوتگ اتاں، آیانی پدا طریقہ دگہ چیزی آسراتی نیست ات، تو محکمہ ہیلتھ و انتظامیہ ہمے مردمان سوج دا کہ شما زیادہ کوارنٹائن وتر وت بکنے لوگانی تہا چہ۔ تو اے سلسلہ پدا یک دورانی اسکول یک مسلسل بند اتاں۔ انو کہ اسکول پچ کنگ بوتگاں، پدا سلسلہ شروع بوتگا، کورونا وائرس کیسز دیما اتکگ اتاں۔ انو پدا تو SOPs آنی سرا کوئی عمل درآمد نیست؟ SOPs آنی سرا عمل درآمد کمو مشکل ایں، پچے کہ مردمانی روزمرہ لنتیں زندگی استاں۔ نو یک بازار تا تو گوشے کہ مطلب آودے SOPs آنی سرا عمل کنگ ببیتیں۔ یک ڈسٹرکٹ کیچ کہ مطلب 5-6 لکھ آبادی، انچو مردم بازار تا کیتیں، سودا سلف کنگ واسطہ کیتیں، سامان زورگ کیتیں۔ نو آئی ءَ تو چون چچو وھد تک پابند کنے کہ تو 2 فٹ، 3 فٹ ءِ سرا یک مردم بوشتاں دکان ءَ سودا سامان بزورنتیں۔ نو بازیں مردم بلیدہ چہ کیتیں، آیانی گاڑی ءِ ٹیم بیں، آ ادا لین ءِ سرا بوشتی، آئی ءَ رو 3-4 گھنٹہ لگے۔ دشت ءَ چہ کانتیں، مند ءَ چہ کانتیں، ہوشاپ ءَ چہ کانتیں، آ تربت چوکہ ڈسٹرکٹ کیچ ءِ کہ مرکز ایں، کاروباری جاگہ۔ نو ادا سودا سلف کانتیں، نو آیانا لین ءَ اوشتارینگ تو یک روچ آیانا پابند کن انتظامیہ، دو روچ ءَ پابند کن، نو مردم گوشے کہ ما زوت فارغ بہ، اے یک مسئلہ استیں۔ نو انو خاص کر اسکول، پچاں اسکول توکا تو گوشے کہ حکومت کہ فیصلہ کتا کہ SOPs آنی سرا عمل درآمد بکنے۔ نو یک گاڑی سواریں مردمے بولان سوزوکی ءَ چک سواراں، ٹیچرز بھی سوار انت۔ نو تو اگا اسکول اسٹوڈنٹ انت تو گوشے کہ شما SOPs آنی سرا عمل بکنے، گاڑیانی سرا بھی آ گاڑی توکا اگا چوشیں 20 مردم اگا گونڈو سواریں، ٹیچرز اگا خاص کر باجیاں کہ سوار انت۔ نو تو SOPs سرا عمل درآمد 20 جاگہ تو پنچ مردم با، نو گاڑی چچو رند دانتے مردمانی آرگ واسطہ۔ اے بلائیں مسئلہ۔ انو گوستگیں روچا دا تربت ہم ٹیسٹ کنگ بوتگاں۔ چونی پوری مکران ءَ بازیں ٹیسٹ بوتگاں، گوادر ءَ بھی لہتیں اسکول بند کنگ بوتگاں تو کورونا وائرس ءِ وجہ چہ۔ تربت ءِ یکے بوائز ہائی اسکول چوشیں آپسر ءَ، یکے گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ۔ ادا بازیں کیسز اتکگ اتاں، ہمے اسکول اسٹاف و اسٹوڈنٹاں ٹیسٹ کنگ بوتگ اتاں، کیس پازیٹیو اتکگ اتاں، بلے گرلز ماڈل ہائی اسکول بند کنگ بو تاکہ اے گونڈو برانتیں کوارنٹائن بکناں۔ نو حکومت ءَ فیصلہ کتا، باز جوانیں فیصلہ کہ ہرچ اسٹوڈنٹے کہ آئی ءِ ٹیسٹ کنگ بیتیں یا کہ آئی ءِ سمپٹم زانگ بوتیں تو آ گونڈو ءَ را کوارنٹائن کنگ بیتیں کہ 14 روچ ءَ چہ، تاکہ وتی لوگ ءَ محفوظ بہ بیت، تاکہ آ دگہ اسٹوڈنٹانی تعلیم ضائع مہ بیت، وانگ ضائع مہ بیت۔ اگر ٹیچرے اگا آئی ءِ کچھ سمپٹم ہستاں یا کہ کورونا وائرس ءِ آئی ءِ ٹیسٹ پازیٹیو ات، آئی ءَ را کوارنٹائن کنگ بیت، نو اسکول بند کنگ نہ بنتیں، تاکہ ایشی کہ تعلیمی سلسلہ کہ ہستیں، اے جاری بہ بیت۔ چہ کہ باز نقصان بیتا، یک حدے آ کہ اسکول ءِ اسٹوڈنٹ ٹوٹلی بے حال بیتگ کہ مارا یک اسکول بھی ہستے۔ ہاں، جی۔ تو آئینی وہ اے صورتحال بیتا کہ لوگا مات پت ہوں پریشان بیتگ۔ ظاہر ہے، یک لاک ڈاؤن ہے کہ چوشاں ٹائم اتکگا، لاک ڈاؤن ٹائم ءَ جنین آدم سرا بہت زیادہ آتا چہ کہ چک بھی سنبھالگی، لوگ بھی سنبھالگی، پدا چونکہ لاک ڈاؤن ہے، سجے مردین آدمانی کار بھی اوشتاتا، آ بھی لوگ ہیں تو کچن بھی سنبھالگی، درستے کار آئینی سرا پورا امپوز کنگ بوتگ۔ تو اے دوران ءَ آیانی واستہ باز مزنیں چیلنج بیتگ اے کہ دوران چکانا بچارگی۔ لاک ڈاؤن ءِ دوران ءَ انچو بلائیں گیپ کہ اتکگ کہ اسکول بند اتاں، یک مزاکیہ گپے شنگ بوتگ، ایشی کہ چک وتی پت ءِ ہمراہ بوتگ، روگا بوتگ، وتی اسکول ءِ دیما گوزگا بوتگ، گوشتگ کہ ما ابا، ما جاگہ دیستا۔ اسکول بھی یاد بوتگ۔ اے حال بیتا مئے چکانی۔ ادا کالر ودار کنگے، واجہ کریم شاہوانی مئے ہمراہ داری۔ السلام علیکم۔ السلام۔ شکر اللہ پاک ءِ، واجہ شما جوڑ وش ئے؟ شکر وش ئے منی گوار، مرچی شما ٹاپک چی کرتا؟ مروچی چونکہ مئے کرا تربت ءِ مہمان اتکگا تو ما مروچی تربت ءِ ایجوکیشن، تربت ءِ ہیلتھ ءِ حوالے بھی دیما بر کنیں، تربت ءِ وشی، ما درستیں چیزانا ڈسکس کنگے۔ ما فرسٹ آف آل واجہ ماجد صمد ایز اے رپورٹر وش اتک کنیں ترا توکا۔ منت وار واجہ۔ واجہ ماجد صمد تو وش ئے یا؟ منت وار واجہ، جوڑ وش ئے سر۔ باقی آئی رپورٹر، باقی آئی ہمراہ کہ ہستیں، منی ہیالا صحافی آرا میں دیستا وقتاً پہ وقتاً۔ جی، جی۔ ما وش اتک کنیں شمارا واجہ اے پڑ ءِ توکا، کہ صحافت جوانتر گپ، صحافت بلاہیں میدانے، تو صحافت ہما چیزیں جرنلسٹ کہ آرا بطور ہتھیار چو ہما قلم ءِ وڑا، ہتھیار ءِ ڈولا استعمال بکناں قلم ءَ، تو آ جاہ منی دگہ دروشم ءُ دگہ رنگے کاری۔ اچھا، تو آ معاشرہ توکا نندے، اے علاقہ ءِ مسئلہ مسائلانی ہمبار لگتا۔ گڑا مسئلہ مسائلانی اجاگر کنوک ہما صحافی ایں۔ تو ما شمارا ڈاڈ دئیں، خاص کر واجہ ماجد صمد ءَ کہ تربت ءِ مسئلہ مسائلاں جوانیں رنگے ہر چک تک آئی تو ہائی لائٹ کنتے، تو اے وتی کہ فرض ءَ وشیں وڑے ءَ پیلو کنتے۔ تو ہمے ڈول ءَ ہر صحافی بیتے، آ چہ تھریٹ ءَ چہ دھمکی ءَ نہ ترسیتے۔ وقتے کہ یک تھریٹ بی، دھمکی بی، تو ایشی چیزاں کہ ترسے گڑا تو ہچ یعنی کہ بہترین اقدامات چست نہ کرے معاشرہ توکا۔ گڑا تو تئی ہما چاگرد ءِ ہما خرابی ءُ سلی آں، یعنی کہ تو معاشرہ توکا تو یعنی درانگازی کرت نہ کرے۔ منتوار ایں شمئے دوستانی، خاص کر واجہ صمدی ءُ واجہ کہ شما چدا رول پلے کنگا ئے ءُ ہر ترتا یعنی کہ وتی حال احوالاں وشیں وڑے ءَ گوں ما شیئر کنگا، یقیناً شمئے اسٹیپ، شمئے گامگیج قابل ستائش ایں واجہ۔ مہربانی واجہ، منتوار واجہ تئی باز۔ لک منتوار واجہ کریم شاہوانی مارا کال کنگے ہاترا۔ بالکل سرخ سلام ایں ملک ءِ ہر صحافی ءَ کہ صحافت آسانیں گپے نہ ایں۔ گوشگ بی صحافت ءِ واسطہ و سرا کفن بندے تو در کائے لوگا چہ، تو باز مشکل انت۔ ہاں، ویسے چوناہا انسان جب یک صحافی ءَ گندی ٹی وی ءَ اور آئی ءَ چاری تو آئی ءِ ذہن ءَ لازم کئے کہ یہ پرسنل لائف آئی ءَ چون چوز کتا اے فیلڈ۔ من لازم جست کناں، بلے کسانیں اوشتے ءِ وہد اتکا۔ اوشتے نیمگا رویں، پدا کائیں ساڑی بہ وتی گپ ءُ تران ءِ ردا برجاہ داریں، مئے گوما بہ بئے۔